ሰላማት ናይጅርና ገሬት ቻናል ተኸታተልቲ ካመይ ኣለኹም ለይ ብብዘለኹምዎ ሰላምታይ ምንኢልኩም እንኳዕ ለማርያም ጉንቦት ልደተ ማርያም ውልደተ ማርያም እንኳዕ ኣውፅሐኩም ኣውደ ዓመት ብጽቡቕ ከተሕልፍዎ ተስፋ ይገብር ሎማንት ከዓ ውዕሎ ናይ ማርያም ጉንቦት ደሞ ናይ ሰንበት ልቓረጽኽዎ ላዋኹም ኣቢለኝኹ ኣዚ ስዋና ላጸመቕና ኢና ስዋ ኖርማል እኳ ኣይኮነይ ድቋ ገለ ኣይብለክኒ ግን ማይ ፋፎ እዩ ብጥሕኒ ወይ ከዓ ብፋፎ ልስራሕ ብጣዕሚ እዩ መዓር ናይ ንሽቲ ስዋ እዩ ዝበሃል ብኸባቢና እሱንለ ይሰትይዎ እዮም ግን ብዙሕ መረር ልበለ ስዋስ ኣይኾነይ ልንቖልዑ ግን ብጣዕሚ እዩ ጽቡቕ ልጸዋጦ ብጣዕሚ እዩ ጽቡቕ እዩ ዝበሃል እና ንቖልዑ ስራሕ ይኹን ኣነ ብጣዕሚ እየ ልፈቲ ማዓር ዝጥዕም ስዋ ሓያል ስዋ ተኾይኑ ርእስኻ ለይንጨርብረካ እዩ ንኣወዳት እዩ ጽቡቕ እናዚኣ ገዛይካ ከምቲ ዝለዋወጥክልኩም ትማሊ ብቕድሚ ትማሊ ኣጻራሪ የቢለ ሓዲረ እየ ግን ምንጻፍ ገለ ኣየቕመጥኩልይ ነይረ ካብኡ ምንጻፍ ከምዚኣ ገይረ ኣቕምጥ ኣቢለ ሰተይ ግብርብር ኣቢለ ለቡናና ማለት እዩ ኣዚ ግን ሰትሲ እዚአንስ ሓሲብኩምዎ ንኽን 50 ቅርሺ እዩ ብጣዕሚ እዩ ናይ መቐለ ንብሮ ስለኾነ ነገርስ ብጣዕሚ እዩ ክባር ጥራሕ ለይኾነ ሰትስ ከም ዝድለ ኣይኹንን ኣዘውዚኣ ፎቶስ ብጣዕሚ እዩ ቆጽሊ ይመስል ብኣካል ክትሪእዎ ግን ብጣዕሚ ሕዋስ ሕማቓት ነገር ገለኛ ኑረ ግን ሓሲብኩምዎ ዲኹም 50 ቅርሺ ስለዚአን ማለት እዩ ኣብዚ ብጣዕሚ እዩ ክባር ባዕድና ግን ድሕና እዩ ቅንስ ዘበለ እዩ ደሞ ቆንጆ እዩ ከዓ ካብ ዋግኡስ እትሰትስ በቃ ንሓደ ግዜ ብቻ እዩ ቡና ለስተይ ካምበይ ጽንሕ ኢሉ ብጣዕሚ እዩ ልደርቕ በቃ ናብ ሕዋስስ እኒኦ ቀይሕ ነገር ልደረቐ ልጊዝኡ ግን ከምዚ ደስ ይብል እዩ እና ሚጣየ ከዓ ንምንታይ ሸፊንክያ ከይትብልኒ ጥራይ ኣያኛ ሙቐት ሳሎናትና እማ ብጣዕሚ እዩ ሙቐት ለኸምኡ እየ ሸፊነያ ክቓርጽ ከለኸሲ ኣይተገንዘብኩ ነይረ እና ጥርሓ ስለ ዝኾነት እዩ ካብ ብዙሕ ቆልዓ ላዕላዕ እውን ናይ ምባል ኣነ ብዙሕ ኣይፈቲ እንታይ እሞ ገይሮም ህፃውንቲ ናብ እንትንወፁ ናይ ሽዑስ ይድብር እዩ ብኸምኡ እየ ብኻሊእ ከይተረድእዎ ካብ ቡናና ከምዚኣ ጌርና ከሽከሽ ኣቢልና ማርያም ጉንቦት በተለይ ብመቐለ ከባቢ ብብዙሕ ከባቢኞ ብጣዕሚ እዩ ልኽበር ብጣዕሚ እዩ ደስ ልብል በተለይ ውዚስ ሕልፍ ኢልካስ በቃ ካም ዳስ ኣብ ዘለኽዎ ማለት እዩ ድባቡ ከባቢና በስማም ብጣዕሚ ደስ በሃሊ ነይሩ ለዓመት ኣስቲ ብሰላም ብጥዕና ኩናት ወዲ ኩናት ለይብሉ ብደስታ ስደት ለለኸን ኣሕዋተይ ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ ኮታስ ኩለኹም ሰላም ንዓድኹም ወፂኹም ከምዚ ክተኽብርዎ ተስፋ ይገብር ስደት እናሃለኹ መዓዝየ ከምዚ ዝብሎ እፎይ ኢለ ቡና ኣብ ገዛይ ኑሮይ ሓዳረይ ዘሕልፎ የለን ነይረ ተመስገን እዩ ክብሪ ንፈጣሪ ይኹን ካዚ ወዲአ ፍርሽርሽ ኣቢለ ኣቑሑ ቡና ይቀረርብ ኣቢለ ጓለይ ሓፃፂበ ኣደቂሰ እየ ኣደነት ከመይ እዩ ትብላኒ ብዘይ ኣጋጣሚ ኣደነት ብጣዕሚ እዩ ደስ ልብል በቃ ደስ ልብል ፀጋ እዩ ምንባርኻስ ለደስ ትነብር ለኻ ምዃንካስ ለፍልጠካ እዩ ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ፈጣሪ ውላድ ለይብሉ ናይ ወለደ እግዚኣብሔር ኣምላኽ ድንግል ማርያም ውላድ ተሃቦ ደስታ ኩሉ ይጥዓሞ ስደት ለለኽን ኣሕዋተይ ኢለ ኣዝናይ ክብሪ ውላድ ፈጣሪ የብፅሕኸን ካብዚኣ ቡናና ዕምበባ ፈንድሻ ድኹም ትብልዎ ብዓድና ዕምበባ እዩ ዝበሃል ዕምበባና ምናምን ጌርና መቸም ብሃፍትግነት ካብ ዘለካ ዋኑ ደስተኛ ምዃን እዩ ከሽከሽ ኣቢለኝኹ ዝጨናኻ ናእኸብ እዩ
نقادم بولو نأخم ينجنيكم زلخو كازي أقطامي كاكسادي نتحت يتقاريتو أيتجنزو خوي نيرا أكسادي تقاريتو مالتيو بملو جن اسكام ترشتني أيو أزي أستخخي ليا متيا ملو بملو كازي مس بعل بيتي لبيزوي الأرض مسيلن لكس أقام متقبلاش يس ملو بملو أي قرصتين ويني تقاريت إنيهو كاميرامان يدليني قرصي الأرض لنا مثلا ملو بملو سكابرسي يتقارص بعل بيتي كالكس تقاريتو نبقى على بتصبو جيرك قرارت أخو متصكمية أزي سوانا سايكو بزح معار سواي فوتي نينشتي أهم تزول كون دقا حيل ولا ويكات الرأيو الفوتي قلت الرأيكا معالتي بليو لخومية هنوزي مقبنا لقاربنا انجرانا تصبحنا نقدم بولخ أنا والكوية شوفون كأطعم الليلة والبسرو جوراه تكونن كلنا شوفون كتقبل كلا يوم عرقا أنهم زريو حق اللي من نجار كازي انجرانا كذا بابيلنا مالتيو نقدم بولو لنا كاو أول حالة فسي تانتيل سرح لنا دعي سرح لنا يبالكن حفتي عند حفتي إخي شز حفتي كسرح الخيا زنبيتي عجوخي سرح الكنية نازين عدم بولتا بدقامي أقاد أم خوينو حفتي بقاد أم متيا كفالت أكمية نس نشتي حفتي يوم ودأ تريوا سكم ودأ تريوا كاميرا يتفوتينا ويتبكي أي تأتيني بيزاخي أي تغرط النيات بل قنا قطامي بريكم كحو حسميعة موت ولا بالتن لسلا رفدتسي ذا كاميرا لا أجت كريا كتريوا خمو موداتا نشتي حفتي مالتي كفالتكم نم قصال سبسكرايب قورلنا التواوعنا بيوز تايخوين ليوت بزحسي أي الرأي تايخوين استوكم من صحف اللي سعديو ويس أقاريت أسلا أنح خويي مثلني كمتنا مجمرياس أي الرأي لنا اللي ناتشكروس بتلي أفلت أزلكم استكت صحف اللي أو كومنت تايسل الخونيو بيو بزح لي يرأى سبسكرايب لا أيوس خلي 10 أو صحونا أنا عربنا إنا 3 قرينا برقص عمتنا قرنا يناقن أيوس خي أبقى جيزة 10 نخاتو تسفاي يقبر بزح سوقاتيو رؤيو الوقت إنه سبسكرايب لي جوارس لكاتات لنا إنه سبسكرايب قورلنا لأنا حاجة زيو بدقامي بس لك الريتة لتصحف علي بس لك يقاني جدليا بدو مسرح لمن تخونني قبار علي بيل سفير له كوزيو بس شدش تسعدي مسيخي حماتك قد بس ما كفوت واخي أرى سقمنيك بتعمى سقمنيكي ليلي مريم سقمنيكي اسمعي خزياش نعن عزي بس تشكر يقول لي أنا سخن خليها أوني مسحب يا فلنا دولي لك تلعلي تون كيف لي تلعليها هدي دولي لوكي أي تدلي مريم أفتح يويت مخني أو دمت مالتي ترى دي ولا تيو
أيوة زي ما عيني هم تقولها